Sounds. مظهر نور خدا
بلغ الأولى بكمال مولا يلي مشكل كشا كشفت تجا بجماله شفت تجا بجمالي حسنين جان فاطمة حسنت جميع خصاله يعني محمد مصطفى صلوا عليه وآله حق جلوہ غرز طرز بیان محمد است آر کلام حق بزبان محمد نسیما جانی بے بتہا گزر کن زی احوال محمد را خبر کن توی سلطان عالم یا محمد توی سلطان عالم یا محمد زرو لطف سویم من نظر کن تانم تانم فرسوتا جا پارا تانم فرسوتا جا پارا Yeah.
Sous-titrage Société Radio-Canada.
رسول اللہ دلم دلم پج مرتا یا وارا دلم پج مرتا وارا سے اسیا یا رسول اللہ آہے دلم پج مرتا یا وارا سے اسیا آہے سے اسیا یا رسول اللہ دلم پج مرتا کمر کا واسطہ شمس کا صدقہ کمر کا واسطہ غوثل اعظم تاجور کا واسطہ غوثل اعظم تاجور کا واسطہ فاطمہ زہرا کے گھر کا واسطہ فاطمہ زہرا کے گھر کا واسطہ کربلا کے خاں کے در کا واسطہ دلم پج مردہ پیارے پیار کا صدقہ حلیمہ سعدیہ کے پیارے پیارے پیار کا صدقہ علی اصغر کا صدقہ عابد بیمار کا صدقہ علی اصغر کا صدقہ عابد بیمار کا صدقہ کٹے ہوئے بازوؤں والے کٹے ہوئے بازوؤں والے علم بردار کا صدقہ دلم پج مردہ آوارا فدائے نقشِ نالِ نت فدائے
मानता हूँ, हुजूर आपका हूँ मैं ये जानता हूँ। नम पशे मानम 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 पशे फरमाते हैं जो बाजू ए शफा